استاد، تیرے چینل کوں میں اکثر ݙیہدا رہ وینداں، تیرے چینل تے جیڑھے بندے زیادہ کمنٹ لکھدن، میں انہیں دے ناں پڑھساں۔ واہ واہ، واہ واہ۔ میں تیرے چینل کوں ݙیہدا رہنداں، لکھدا ہی رہنداں۔ واہ جی۔ سب توں پہلے میکوں اے ݙسا، جیڑھا لال خان ہے، ہے کون؟ لال خان دی زندگی دی خیر ہووے۔ لال خان ہک ہک ویڈیو تے 10 10 کمنٹ کریندے اور ویڈیو ݙیہدے، واٹس ایپ وی کریندے۔ اے دبئی ہوندے، دعا مانگ ایندی زندگی دا دھاڳا وݙا ہووے، اے جگ جگ جیوے بس۔ ادا دبئی دا ݙسیس، لال خان ݙسی، ایں تے نہیں وی ݙسیا کون تھیندے، قوم کیا ہے سی، کتھاں ٻہندے؟ قوم دا اڄ تک میکوں کہیں سی ݙسیا، نہ میں پچھے۔ اے بھلا اوندی غلطی نہیں ہے، تیݙی غلطی ہے۔ ایں بندے کوں میں ہر ہک کھوسہ ہے، ٻیا لال ہے، چار پنج بندے ٻئے وی ہن۔ ٹھیک ہے، انہاں نے میں اکثر ݙیہدا کمنٹ کیتی، پر انہاں نے پچھ تو سہی۔ اچھا سئیں، لال خان دا پہلا کمنٹ ہے، 3 ہفتے پہلے آیا، او آہدے، ماشاء اللہ، ماشاء اللہ، بہت خوب، محبتاں ادا، اللہ پاک تیکوں خوشیاں عطا فرماوے، آمین ثم آمین، غفار بغلانی صاحب۔ واہ وے لال واہ، توں کمال کر۔ کمنٹ جا 1971 دے وچ ریڈیو پاکستان تے سݨیندے ہن، جا ہݨ میں سݨیندا ٻیٹھاں۔ ایویں نا۔ اچھا، تاں ݙوجھا کمنٹ ولا لال خان دا ہی۔ ٹھیک ہے۔ آکھیس، ماشاء اللہ، محبتاں، محبتاں ادا۔ مہربانیاں لال خان، جیندا راہویں، وسدا راہویں، ہوویں پیا۔ تریجھا کمنٹ ہے سئیں محمد عباس مجبور، 3 ہفتے پہلے کمنٹ ہے۔ اے مجبور ساکوں لیہ تے سلطان، اے اپݨا لیہ کوٹ سلطان احسان پور دا رہائشی ہے۔ اے ٻہوں دوست ساکوں آہدا کھڑے۔ حالانکہ ایں مہینے جیڑھے ساکوں واٹس ایپ تے رابطہ تھئن، او ضلع لیہ دے لوگ زیادہ ہن، انہیں دیاں محبتاں ہی زیادہ ہن، جو ٻہوں رابطے چ رہ ڳئن، بھئی اُݙے چکر لاؤ۔ انشاءاللہ لیہ دا چکر اساں ٻہوں جلدی لیسوں۔ اور محرم دے بعد۔ کیونکہ میں کمنٹ پڑھدا ٻیٹھاں۔ اے میرے نال ہوسی انشاءاللہ۔ او کم نہ تھیوے، توں کون میں خوامخواہ۔ نہ نہ، مجبور صاحب، تساں اے ساری ویڈیو سݨسو، ٻیا ماسٹر صاحب ہے، او وی ٻئے ݙو چار سارے دوست ہن جیڑھے لیہ والے۔ شکریہ دوستو۔ ادا ہݨ دے ڳالھیں تاں سݨیاں کائنی، ایویں شروع تھی ڳئی، پہلے لکھیا کیا ہے؟ اچھا، ٹھیک ٹھیک۔ محمد عباس مجبور صاحب 3 ہفتے پہلے ہک پیارا جیہا کمنٹ کیتا، اوں لکھیا، غفار بھائی، بہت خوب شاعری۔ واہ۔ اللہ پاک سدا سلامت رکھے آپ کو۔ واہ واہ، واہ واہ۔ میں اے حیران ہاں، تیں شاعری کیتی کݙاں ہے؟ ہکو شعر جݙݨ دا میرا سواں تے اوہو پڑھدا رہ ویندیں، اوہو پڑھدا رہ۔ بھائی یار، او ٻئے بندہ پڑھدا پیا ہوندا۔ ٻیا بندہ پڑھدا، ٹھیک۔ ادا سئیں، ٻیا ہک کمنٹ آ ڳئے سئیں محمد عباس مجبور صاحب دا، اتھاں بیوٹیفل لکھ کے ترے پھل ایویں طرح بھیج ݙتے سئیں۔ ہائے وے، تیݙے پھل۔ ولا عباس کمنٹ لکھے، آکھیس، واہ واہ، واہ واہ جی، گڈ پوئٹری۔ جیویں وے، جیویں تیݙی حیاتی ہووے۔ ڳالھ کوں سمجھ سی، اے یا پوئٹری نہیں، شاعری، شاعری۔ پوئٹری دا مقصد کیا ہے؟ غفار کوں پچھݨ۔ انگریزی دے وچ آہدن۔ اچھا، ٹھیک ہے۔ ادا اتھاں ہک ٻیا کمنٹ کیتی پئے، جوان دی تصویر تے ہک پرندے دا ایہو لڳیا پئے۔ آلھݨا۔ آلھݨا۔ او آہدے ویٹھ۔ ویٹھ۔ بندہ ویٹھ نہیں۔ ہلیں دے ہوندے نے۔ جانی نہ کٹی۔ نہ، نہ، کٹی نہیں۔ اچھا، اے سئیں او اردو دے وچ آہدن عقاب۔ عین قاف نقطے والا، الف تے والا بے۔ اچھا۔ جوان دا ناں ہے صرف محمد، اڳوں پچھوں کچھا۔ جیویں وے محمد آ، تیرا ناں بہترین ہے، اللہ تیݙی حیاتی ݙیوے۔ ولا تلے لکھے سی ماشاء اللہ۔ سئیں ولا تے ہݨ سئیں میݙے سامݨے او بندہ ہے جیڑھے کمنٹ تیݙے چینل تے اکثر او بندہ کریندے جیندا ناں ہے مختیار کھوسہ۔ ہاں یار، اے مختیار کھوسہ پیارا دوست ہے، اے اپݨے علاقے دا ہے، اپݨی جاہ دا ہے، اپݨی بستی دا، چوٹی بالا دا۔ چوٹی بالا۔ مختیار کھوسہ 2 ہفتے پہلے لکھدے، واہ واہ، بہت خوب بھائی جان، حیاتی ہووی، مزہ آ ڳیا۔ ہݨ پتہ نہیں مزہ کیڑھی ڳالھ دا ہے۔ جیویں جیویں اساں ہی مزیاں کیتے خدا سکدے۔ شکر ہے تیکوں مزہ آ ڳیا، ساکوں جا مزہ کوئی نہیں آیا، ڳالھ ہے سدھی۔ مختیار خان۔ سئیں ہک کمنٹ جوان کیتی ٻیٹھے، ایویں چاپویں ݙاڑھی ہے، پٹکا رتا ٻدھی ٻیٹھے، جوان سرائیکی وسیب دا ٻہوں ہک فنی، ہک بہترین، ہک ٻہوں اعلیٰ، ہک میں آکھے الفاظ ہک سارے ختم تھی ڳئے، لیکن اوندی میں کیا آکھ سڳداں، جیندا ناں ہے اختر عبرت۔ واہ واہ واہ۔ اے ہک منٹ ایݙے میݙو لا، ہک دفعہ تاں میں وینداں 5 کلو مٹھائی گھن کے ہݨ ونڈینداں، پچھ کیوں؟ میر صاحب زندگی اچ پہلی دفعہ ویڈیو دے وچ آئے، ایں نسی آکھیا کیمرہ میݙو نہ لاؤ۔ نہ اوئے، ویڈیو دے وچ پہلے میں وی چپ کیتی ٻیٹھا۔ میر صاحب آیا تے ٻیٹھی۔ لائیو تے کائنی۔ اے لائیو کائنی، ولا ایڈٹ تیں کرݨی ہے، مطلب اپݨی ویڈیو کٹ سٹیسیں۔ اچھا، دا ٻیا میسج۔ کمنٹ تھی ڳئن پورے۔ ٻیا حسیب ہے، ساݙا دوست ہے، سئیں کوں اتنا دا ہی کرݨی آ جی۔ ٻئے ولا سارے سارے چنڳے بھلے دوست ہن جیڑھے چنڳے بھلے ہن، ایں ویڈیو تے ہن جو کہنا۔ ایں ویڈیو تے یار۔ فی الحال توں اینکوں سٹاپ کراں۔ سٹاپ کیوں کروں میر؟ سٹاپ کر سہی، کم ہے۔ ویڈیو چنڳی بݨدی پئی نا۔ ہاں دا۔ ادا نواں کمنٹ ہݨ آ ڳئے میݙا خان۔ ہݨے ہݨ، ہݨے ہݨ۔ نہ، نہ، پہلے کھڑا ہا، ہݨ اے سئیں واحد خان لکھے جیو پئے۔ واحد خان میݙی سمجھ تاݨی نہیں پیا آندا، اپݨا اولا پورا تعارف کرویسیں واحد بشک۔ واحد خان دی دا تصویر کشا کائنی لڳی پئی، صرف ایویں ڈبلیو لکھیا پئے، اوندی تصویر دے اتے ٻئی کشا ہی کائنی۔ اوندے بعد سجو سرائیکی ولاگ لکھدے ماشاء اللہ، ولا محمد صاحب لکھدے ماشاء اللہ، مختیار کھوسے ہک دل بھیڄ ݙتے، لال خان واہ واہ واہ، کیا بات ہے بھائی جان۔ واہ لال واہ۔ اوندے بعد آ ڳئے سئیں حسیب الرحمان۔ جیویں، جیویں۔ حسیب الرحمان آ ڳئے۔ حسیب الرحمان دا ہݨ ذرا تعارف ہی کروا ݙے، چلو میں ایندا کمنٹ والا پڑھدا۔ ادا حسیب الرحمان ساݙا ڈی جی خان دا دوست ہے، ماشاءاللہ ایندے نال رابطہ رہ ویندے، ایندا وی چینل ہے ہی ناں دے اتے۔ اچھا، چنڳا چینل ہے سئیں، کتنا سبسکرائبر ہن سئیں؟ اے میں اتنا میکوں یاد کائنی، کوڑ کرے ڳولا۔ او ظالم تیرے کمنٹ لکھدا ٻیٹھے توں لا۔ چنڳے سبسکرائبر ہن سئیں، ماشاءاللہ چنڳے ݙاڈھے سبسکرائبر بݨے ودے۔ اچھا، ٹھیک ہے۔ مطلب واچ ٹائم وی انہاں چنڳا بھلا ہݨ پورا تھیوݨ والا، ویڈیو انہاں وائرل تھیاں پئن۔ ماشاءاللہ۔ چنڳا ݙاڈھا چنڳا چھوہر ہے۔ اچھا سئیں، حسیب الرحمان ولا لکھے، لکھے سئیں، سردار یہ سانگ مجھے ڈھونڈ دو جو لگا ہوا ہے۔ ہاں، بلوچی دا سانگ ہے سردار۔ او تاں اتھائیں ایویں لڳا پیا ڈبے دے اتے، ولا میݙے موبائل تے کائنا، اتھائیں چلدا پیا ڳودا۔ او دوست ہے ہوندے کنے، اوں کنے پتہ کریساں، ولا اگر آ ڳیا ضرور سینڈ کریساں۔ ٹھیک ہے، تیکوں اجازت ہے۔ ٹھیک ہے لال۔ اوندے بعد سئیں تے کمنٹ لکھی پئے ہک، ہݨ میݙا کمنٹ آ ڳیا، میں اپݨا ݙساں کیا؟ ہاں، اپݨا کمنٹ توں آ، توں کیوں ݙسیں اپݨا کمنٹ، جیڑھا کمنٹ توں پڑھ۔ کمنٹ اے دا ٹھیک ہے سئیں، ہک کمنٹ کیا 10 کمنٹ کر ݙیندوں۔ واہ واہ، اے کیوں نہ آہدا پیا؟ اے میں آہدا پیا۔ جیویں، جیویں۔ اوندے بعد سئیں مخلص چیف لکھدے، ماشاءاللہ، سلامت رہو۔ مخلص چیف، تیری زندگی دی خیر ہووے بھرا مخلص۔ توں وسدا رہویں مخلص۔ سرائیکی رونق لکھدے سئیں، ماشاءاللہ، کانگریچولیشن۔ اے سرائیکی رونق دا تاں میکوں پتہ لڳ ڳئے، لوگریشن دا میکوں کوئی پتہ نہیں۔ اے اوندے پچھ گھن کیا لکھے؟ ادا لوگریشن دا کیا مطلب ہے، اے ݙسائے ساکوں۔ لوگریشن نہیں دا، کانگریچولیشنز۔ کنگریچولیشن۔ کانگریچولیشن۔ یار توں اپݨے ناں دا کوئی اردو لکھ، کوئی ٻی چیز لکھ، ساکوں انگلش لکھ دی کیا پتہ ہے؟ ادا کانگریچولیشن دا مطلب ہے مبارکباد۔ اچھا اچھا، خیر مبارک، ایں آکھ، اللہ دے ناں مبارک۔ اوں آکھے سئیں محمد عباس مجبور ہک والی ولا لکھیندے، ماشاءاللہ۔ محمد ظفر خان ݙو دل پٹن، ہک نیلا ہے تے ٻیا رتا ہے۔ ظفر خان، رتے دل تاں ہوندن، اے وت نیلیاں کیڑھیاں سٹکیاں ہن۔ اے سئیں ݙیکھ گھنائے، میں کوڑ نہیں مریندا پیا، اپݨے کمنٹ والا چیک کرائے۔ ولا سئیں موبی KSA آ ڳئے۔ موبی وی یار، ٻہوں موبی وی چنڳے کمنٹ کریندے، ایندا پتہ اڄ تک کائنی لڳا بار۔ موبی خان لکھے سئیں ماشاءاللہ، ولا او محمد آ ڳئے، اوں لکھے ماشاءاللہ۔ حبیب، ہائے وے، حبیب شاطر۔ شاطر اے یار۔ او بندہ ہے جیڑھا ساکوں وسیب ہوٹل تے ملیا، جیندے کٹھے چاہ پیتی ہاسے، جیں ہک ساکوں سݨایا ݙوہڑا۔ ݙوہڑا۔ اوہو ݙوہڑا ہݨ کاش کتھاں جھک شاطر رب دی ذات اڳوں، انسان کوں سینہ تاݨ تے مل۔ اے وے شاطر۔ میکوں پورا ݙوہڑا نہیں آندا شاطر، ولا ہک کمنٹ کر چھوڑیں۔ شاطر صاحب لکھدے، سلامت رہو جناب، اللہ آپ کو ہر قدم پر کامیابی دے۔ آمین، آمین۔ اوندے بعد سئیں لال خان ہک واری ولا لکھدے، ماشاءاللہ، بہت خوب جناب، بہت خوب۔ اشفاق موسیٰ۔ واہ جی واہ، اشفاق موسیٰ، تیرا کیا حال ہے ملیر؟ ٹھیک ہی، خیریت ہے؟ اے ملیر ہے تیرا؟ کن میں کنی۔ اچھا، اے لکھدے ماشاءاللہ۔ حسیب الرحمان ہک واری ولا لکھدے، ماشاءاللہ، بہت خوب، خوبصورت۔ مختیار کھوسہ۔ لمبا کمنٹ، ہک لمبی کمنٹ ہے، ریڈ مور کیتی پئے، ولا اوکوں میں کھولے وی، ہݨ ایکوں میں پڑھداں تاں توں سݨ۔ ہاں، پڑھ ایہو آخری کمنٹ۔ آخری کمنٹ پڑھدا پیاں تاں مختیار کھوسہ لکھے، ماشاءاللہ غفار بھائی، ویڈیو آپ کی بہت اچھی لگی ہے، خوشی ہوئی ہے، آپ کا واچ ٹائم پورا ہو گیا ہے، اللہ پاک آپ کو اس سے بھی زیادہ عزت اور ترقی دے۔ باقی جب یوٹیوب سے پیسے ملیں گے تو پھر بتائیں گے کہ آپ نے کس کام لگانے ہیں، ابھی تو تھوڑی دیر ہے نا۔ آپ کے ولاگ بہت اچھے، آپ کا ولاگ بہت اچھا لگا، مزہ آ گیا ہے جانی۔ اڳوں ہک ترے نقطے ݙے کے ولا ہک دل ہی ݙے ݙتے سی۔ اچھا، مختیار کھوسے دے ہیں کمنٹ the جواب ساکوں ݙیوݨا چاہیدا ہے۔ ہاں، ݙے۔ سب توں پہلے کہ اساں مختیار کھوسہ تیݙا شکریہ ادا کریندے سے، بڑی مہربانی تیݙی، جیندے جیوے بھرا، وسدا راہویں۔ لیکن تائیں اے پچھے کہ یوٹیوب دے پیسے کیڑھیں کریسوں؟ انشاءاللہ میں تے سیف بھائی جیڑھے ویلے چینل مونوٹائز تھیندا پئے، مونوٹائز دے بعد ہک ویڈیو بݨا کے مکمل مکمل سارا جیڑھا مقصد ہے، ارادہ ہوسی، جیڑھا چیز کم اساں کر سڳسوں، جتنے تک ساݙی توفیق ہوسی، اوندا فیصلہ کر کے تساں دوستیں تک ویڈیو اپلوڈ کریسوں۔ اور اساں جیڑھا کم وی کریسوں اور اوں کم دے وچ تساں دوستیں وی ساݙا ساتھ ݙیوݨے۔ اگر اساں قربانی ݙیندے پئے ہیں تے تساں وی قربانی ضرور ݙیوݨی ہے۔ انشاءاللہ میں سیف بھائی مشورہ کر کے، سیف بھائی کیویں؟ ہاں، او ڳالھ تاں بعد دی ہے۔ پہلی ڳالھ اے، تیرا چینل ہݨ مانوٹائز تھیوݨ والا ہے۔ ٹھیک۔ مانوٹائز دے ٹائم توں سب کجھ ہے، اے تاں پرے ودن، لیکن میں کجھ کھویسیں سہی۔ بس۔ یار سدھی ڳالھ ہے، میرا چینل مانوٹائز تھی ڳیا، میں توں کھویساں۔ اچھا، کیا کھوسیں ݙس؟ میں کھوساں، اے ہݨ کمنٹ دے وچ دوست ݙسیسن۔ ہاں دوستو، ہݨ سیف بھائی آکھیے تساں کمنٹ کریسو۔ یار اے ہݨ مانوٹائز ایندا چینل مطلب اے تھیوݨ والا ہے، واچ ٹائم پورا تھی ڳیا، صرف اپلائی کرݨے سی۔ اپلائی ہݨ کرے، ہݨ ہی مانوٹائز تھیا ویسی انشاءاللہ۔ انشاءاللہ۔ باقی میرا جیڑھا چینل انشاءاللہ 5 تاریخ تک تھی ویسی، امید ہے۔ او تاں 5 تک تھیسی، تھیسی جنان، ایندا جوں ہی تھیسی، ایندے کولوں کیڑھی چیز کھاوݨی چاہیدی ہے، لیکن ذرا ہتھ ہولا نہیں رکھݨا۔ ذرا ہتھ ہولا رکھݨے، جے ہولا نہیں رکھݨا تے نال 5000 ہی پٹھݨے۔ ولا مٹھی شے میں نہیں کھاوݨی۔ مطلب ہے کہ میں نکتیاں تے مٹر، اے جلیبیاں، اے سوجیاں، بریانی پکوا گھنسوں۔ اے امب دے ݙو داݨے گھن کے میں کو نا، نا، نا۔ کیلا کھا گھنسوں نمکین۔ کائنا، میرا مقصد ہے کوئی ہارڈ فوڈ ہوئے، ہارڈ۔ ہارڈ فوڈ سیب تھی ڳیا۔ ہارڈ فوڈ سیب نہیں تھی ڳیا۔ کیا تھی ڳیا؟ ہارڈ فوڈ جیلے انشاءاللہ واری ہوسی، ہݨ آپ ݙس ݙیساں۔ اچھا، دا ایکوں ساڳ تے جوار دی روٹی کھویسوں یا تندولا۔ پتہ ہے ہارڈ فوڈ دے وچ کیا ہوݨا چاہیے؟ ٹیسٹی ہوئے۔ چپ چپ، ادا تساں کمنٹ کریسو، جیڑھی شے آکھسو میں سیف کوں اوہا کھویساں۔ اور باقاعدہ تساں کوں ویڈیو وی ݙکھیساں، بس اے یار کمنٹ میں تہاݙے وݙی محبت نال پڑھے اور تساں وی میرا خیال رکھسو۔ ہاں، کجھ میرا خیال وی رکھݨے۔ ہاں، ٹھیک ہے جانی، ملسوں۔ اجازت گھندے سے۔ نویں ویڈیو دے وچ۔ انشاءاللہ ٻی ویڈیو دا انتظار رہسی، کمنٹ دے وچ ݙسیسو کہ میں سیف بھائی کوں کیا کھواواں یا سیف بھائی میکوں کھواوے۔ ہاں، میں کھویساں، جیلے میری واری آسی، جیڑھی چیز آکھسن چینل تے مانوٹائز تھی ویسی، انشاءاللہ۔ وعدہ کرݨ چنڳی ڳالھ نہیں ہوندی، لیکن جیڑھی چیز آکھسن میں کھویساں، اور جیڑھے دوست کھاوݨ چاہسن تیرے تھرو آسن، انہیں کوں وی کھویساں۔ ڈن۔ چلو مہربانی، انشاءاللہ میرے دوست جیڑھی شے میکوں آکھسن میں تاں کیونکہ 5 تاریخ کوں ساݙا چینل مانوٹائز تھیسی، تیکوں پتہ ہے 1 کلا 10 تک ݙساں اوکے دی رپورٹ ہوندی ہے نا۔ بس انشاءاللہ ٹھیک ہے دوستو، بڑی مہربانی، شکریہ۔ کمنٹ کریسو، اللہ تعالیٰ تہاکوں سلامت رکھے، جگ جگ جیوو، حیاتیاں ماݨو، ساکوں رکھسو اپݨے دعائیں دے وچ یاد۔